تو لطیفہ کیڑھا ہے لوکار تے میراثی والا؟ نمبرداراں دی ہئی شادی۔ اچھا۔ تے نمبرداراں دی شادی ویلے دھوڑاں دی ہئی تے انہاں کول ہک لوکار جیڑھی ہے نہ لبھی۔ بھئی ہر بھئی ہر لوکار کون ہئی۔ انہاں میراثی کوں آکھیا بھئی لوکار آن ݙے، میراثی تے لوکار کوں چنڳی دھوڑ آندی ہے۔ اچھا۔ ݙاڈھی فینسی شینسی ہے نا۔ پہلی چوک آئی ہے نا، تے انہاں پچھے بھئی برات کیندی ہے؟ میراثی کول۔ میراثی کول پچھے۔ میراثی آکھے برات تے نمبرداراں دی، تے لوکار میں غریب دی۔ لوکار میں دی۔ انہاں چنڳا تچھے نا، چنڳا مارے۔ اچھا، اوں آکھیا میاں ہݨ میں کیا کرݨا ݙسیساں۔ اڳوں ڳئے نا، اڳوں بھئی ولا ٻئی چوک آ ڳئی ہے۔ انہاں پچھیا بھئی ہاں بھئی برات کیندی ہے؟ اوں آکھیا برات ہی نمبرداراں دی ہے تے لوکار ہی نمبرداراں دی۔ پہلے کھلے جلدی آندا ہے۔ لوکار ہی نمبرداراں۔ لوکار ہی نمبرداراں دی ہے تے برات ہی نمبرداراں دی ہے۔ انہاں ولا کٹا وی تے لوکار تاں کیوں ݙسائے؟ اڳوں ٻئی چوک آ ڳئی ہے۔ انہاں پچھیا بھئی ہاں بھئی کیندی برات ہے؟ اوں آکھیا برات تاں نمبرداراں دی ہے تے لوکار دا میکوں پتہ ہے۔ ہاں، لوکار۔ ولا انہاں چنڳا منجھیا۔ اچھا، اوں آکھیا بھئی ہݨ میں کیا کروں ݙسے۔ اڳوں ٻئی چوک آ ڳئی ہے۔ وت کہیں بندہ پچھے، ہاں بھئی برات کیندی ہے؟ اوں آکھیا نہ میکوں برات دا پتہ ہے تے نہ میکوں لوکار۔ راضی جس جواب ݙتی ہے۔